Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. مون کي پڪ هئي ته تون ضرور ايندين، ڇو ته جيڪو پئسو آ نه پئسو، ڪتي جو پڇ آ، جاڏي ورائيس تاڏي وري. هل ٺيڪ هجي، هاڻي ٿورو مٿي ٿيندو هجي، رڳو ائين لڳي ڄڻ جهاڪن ۾ هجي ڪرندو وتندو هجي، مون کي ايترو ٽائيم نه هجي، جلدي جلدي ڪم جي ڳالهه ڪندو هجي. اوه يس، هاڻي پاڻ سڌي ڪم تي ٿا اچون. توکي پيار ڪرڻو پوندو. اي هڪ ولو منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي سڏيندو هج ڪي مان پاڻ کي ڦاهي وجهي ماري ته سگهندي هجان باقي تو گور پٽ مهانڊي سان پيار عشق ڪون ڪران. او فولش ليڊي توکي مون سان پيار ناهي ڪرڻو نه ڪو توکي مون سان سچو پيار ڪرڻو آ بس. توکي صرف ڊرامو ڪرڻو آ. ڊرامو ڪرڻو هجي ڪهڙا چينل جو هجي ۽ هڪ مک هيروئن بڻجڻ جو وڏو شوق هجي. باگڙياڻي تون لالوء سان ڪوڙي پيار جو ڊرامو رچاء. ان کي پنهنجي پيار ۾ ڦاساء ۽ چئيس ته آء لو يو لالو. لالي جي زندگي وڃائي ڇڏ. لالوء کي جيڪو ڪوڙو پيار ڏيندينء نه، انهيء کي انهيء پيار ۾ چريو ڪري ڇڏ. جيڪڏهن تون انهيء ڊرامي ۾ ڪامياب ٿي وئينء ته مان توکي 5 لک روپيا ڏيندس. قبول آ؟ اي هڪ قسم هجي پنهنجي انهن اکين جو ته صحيح ٻڌائيندو هجين 5 لک ڏيندو هجين. اي هڪ هون ته مون کي تون ائين لڳين ڄڻ ڪي مئل وڳو هجين. ڊپ ٿيندو هجي توکي ڏسي. پر هاڻ 5 لکن جي ڪري مان صبح شام توکي ضرور ڏسڻ ايندي هجان ۽ تنهنجو ڪم به پنهنجي دل و جان سان ڪندي هجان. اڄ کان پوء منهنجو ڪم اسٽارٽ ڪر. ائين سمجهندو هجي ڪه تنهنجو ڪم لاري وانگر اسٽارٽ ٿي ويو هجي. جي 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 بلڪل ها ها ٿي ويندو ڪم ٿي ويندو ها ٿي ويندو ٺيڪ آ ٺيڪ گهوٻاٽا، ٻوٿ ڦڪو ۽ ڳاڙهو ٿي ويو اٿئي، سس سڳوري ياد آئي اٿئي يا ڏاٺ ۾ سور اٿئي؟ نه سيٺ صاحب نه، نه ڪو ڏاٺ ۾ سور آ، نه ڪو سس سڳوري ياد آئي آ. مون کي پنهنجي مرحوم زال ئي ياد ڪانهي ته پوء سس سڳوري ڪاڏانهن ياد ايندي سائين، بادشاهه ماڻهو آ. پوء ته پڪ پيٽ جي پڪڙ ماريو اٿئي. سيٺ صاحب هائي هائي ڪهڙي ٿا ڳالهه پڇو، اڃا ڪي سور ٻيا آهن سائين ٻيا. اڙي پوء ٻڌائين ڇو نه ٿو ها؟ اهو جيڪو منهنجو پٽ موالي آهي نه. ها ها موالي آهي ڇو نه آهي. نه صاحب نه، هاڻي موالي ناهي. ناهي؟ موڪلايو جا بس گهوٻاٽا صبر ڪردا جيڪا رب جي رضا. ڀلا ڇا چوس اهو سلفيء کي سوٽو هڻندي ساهه سڪ ٿي ويس ڇا اتي ئي. نه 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 بابل نه موالي زنده آهي. اڙي هيڏي جي زنده آهي ته پوء مون کي ڇو ٿو روئارين ها مون کي اموشنل ڪري پيسا وٺندين ها. نه سيٺ صاحب اهو ڪلهه کان وٺي موالي گهر ڇڏي گم ٿي ويو آهي الائي ڪاڏي هليو ويو. ڇا وري موالي گم ٿي ويو آهي آخر هتي منهنجي ڳوٺ ۾ ڇا ٿي رهيو آهي؟ هڪ ڳالهه ٻڌ، ڀوتن ۽ جنن حملو ڪيو آهي ڇا؟ رڳو ماڻهو گم ٿا ٿين. خبر ناهي صاحب، باقي ڳوٺ ۾ برائي آهي ضرور. اڙي گهوٻاٽا، ولو وياجيء کان وڌيڪ ڪا هن ڳوٺ ۾ برائي آهي؟ نه سيٺ صاحب، هاء هاء مان ڪهڙي ڳالهه ڪيان، منهنجو هڪڙو ئي پٽ آ، سو به ڪاوڙجي گهر مان هليو ويو آ. چئي ٿو ته ڪلوء جي ڌيء اها پاولي مون کي وٺي ڏيو. ڇا ڪيان سائين، هانء ڳري پيو آهي. ها، مون کي اڳ ۾ ئي خبر هئي ته فلمي سين وانگر هيرو بڻجي موالي پاوليء کي ڳولڻ ويو هو ۽ پاڻ اتي ڦاسي ويو. پاوليء مواليء جي قرباني ڏسي ان سان شاديء جي ها ڪئي هوندي. گهوٻاٽا تون صبر ڪر، جيڪڏهن تنهنجو حق حلال جو پٽ هوندو نه ته موٽي ملندي. ها صاحب منهنجو پٽ موالي اصيل آ اصيل. تون ته فارمي ٿو لڳين، پوء پٽ تو وارو اصيل ڪيئن ٿيو؟ سيٺ صاحب جواني ديواني آ. هئي هئي هاڻي پوڙهو ٿي ويو آن تڏهن ٿو توکي فارمي لڳان. تون بابا هاڻ پنهنجي پٽ مواليء جي ڳولا ڪر، ٻيو ڪم ئي نه ڪر. صاحب ان کي ڳولڻ لاء به توهان جو ساٿ کپندو ني هن گهوٻاٽي کي. ٺيڪ آ، مان مسجد ۾ پڙهو به ڏياريان ٿو ۽ اخبار ۾ ليک به لکرايان ٿو. ٺيڪ آ، مهرباني، مهرباني سيٺ صاحب، اوهان جي مهرباني. مهرباني. ها ها ڇڏڻو ناهي بابا، جيڪو جٿي ملي ڏنڊو ڏيو. ها. صاحب، او صاحب، منهنجو رپورٽ درج ڪر. هڪڙو منٽ پوء آگ پوء ڳالهائيندو. اڙي لالا ڪير ته آهي سلام نه دعا رپورٽ درج ڪر. او صاحب جيڪو مون سان ٿيو تو سان ٿئي نه تو ڪم سلام دعا وسري وڃي. ساهه کڻ لالا ساهه کڻ چانهه وانهه پي. او يار چانهه کي ڇڏ منهنجي رپورٽ درج ڪر. چانهه پيئڻي پوندي مون واري سپاهي کي پئسا ڏي وٺي ايندو هل ڀلا چانهه کي ڇڏ ٻڌاء مسئلو ڇا آهي. او صوبيدار صاحب اهو مائي آهي نه سيٺياڻي. ها ها اها ته مائي آهي سڀني کي خبر آهي. پوء هن مون ۾ هٿ وجهندي. لالا ڳالهه ٻڌ، اها ڳالهه سيٺياڻي ڪري ته سمجهه ۾ اچي ٿي، تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي، چوين ڇا ٿو؟ اهو سيٺياڻي کان مان پنهنجو قرض وٺڻ وئي. وئي دغا دغا وئي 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 دغا دغا وئي وئي هو گئي تم سي الفت هو گئي. ها پوء ڇا ٿي؟ منهنجو مطلب آهي ڇا ٿيو؟ اهو سيٺياڻي مون ۾ هٿ وڌو آهي. ٺيڪ آهي لالا. مان ڳالهه سمجهي وئي. منهنجو مطلب آ ته سمجهي ويس. تون رپورٽ درج ڪراء ته اڄ ئي هلي ٿا سيٺاڻي جي مهماني کائون. ادي ولو بڪل به خود ته ويٺو آ پر تو ايڏي لالي کي ڪهڙي چڪر ۾ آندو جو تنهنجي اوڪڙ ۾ اچي ويو. او ادا سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي ڪونه ڏيندي. ها اهو ڇا ڪندو لالو لالو. ادي لالو چا منجهان ڇا ڪري ويهي رهيو. هي ته ويچارو آ لالو معنيٰ اکروٽ پشتا بادام. ڪنٽرول ڪنٽرول سڄي علائقي کي ڪنٽرول ۾ آڻيو. سر ٻه ڄڻا آئون سڄي ڳوٺ کي گهيري ۾ ڪيئن آڻيون سو به بنا هٿيارن سان. ها ها هي ڇا ٿيو وري ڇا ٿيو صاحب. مائي سيٺياڻي تو تي لالي ڪيس داخل ڪرايو آهي ته تو لالي ۾ هٿ وڌا آهن. صاحب يار هيڏو سارو آفيسر هئين ڀلا توکي اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي اهو ڪيس ٺهي سگهي ٿو. ولو اسان به پهريون چڪر ڳالهه ٻڌي نه اسان کي به چڪر اچي ويا. صاحب توکي ڳالهه سمجهه ۾ اچي ٿي ڀلا ائين به ٿي سگهي ٿو. صاحب د غز د ميدان د وینا تکي د پښتون په ولایت د ګوزه ګوزه. او لالا اها زبان هتي ڪير ڪونه سمجهندي سنڌي ۾ ٻڌاء سنڌي ۾. صاحب ته سيٺياڻي کي سوگهو ڪيو. لالا شرم ڪر هوش ڪر اديء تي عورت تي ٿو بهتان هڻين. صاحب توهان مون سان ٻه منٽ هلو توهان کي هر ڳالهه مان ٿو سمجهايان. هل هل بابا يار سيٺياڻي آ منهنجي ڀيڻ آ ولو مان آهيان خبر آ تون اڳيان ٿي نه پوء هليا مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي. ٿو پڇان انڌو ته تون ئي آهين اوچتو بريڪ ٿو هڻين. ڀلا مون کي اهو ٻڌاء ته پرديسين جي لاء پت ٿو وڃائين ڇا؟ پرديسين جي لاء پت؟ ولو کولي سمجهاء. منهنجو مطلب اهو آ ته جيڪو لالو آ لالو اهو ڀلا مون کان ڪو وڌيڪ وياجي آ ڇا؟ پنجين سئين جي وڳي تي وٺي هزار رپيا مان وياجي اهو پٽ منهنجي ڀيڻ سيٺياڻي اهو لالو جيڪو آ اهو سائيڪل سميت هوندو ئي ڪونه. واهه سائيڪل سميت ها ولو مطلب تون لالي کي ماريندين ڇا؟ ڊڄ نه لالا ڊڄ نه ڳالهه اڃا ڪا ٻي هوندي. آهستي صاحب وات ۾ لوٽ لڳل اٿئي ڇا؟ منهنجو مطلب آ ته لالو جتان جو هوندو اوڏانهن هليو ويندو. منهنجو مطلب آ ته تون اشٽو ٽش ڪر منهنجو مطلب آ ته ڪمپرومائيز ڪر سمجهين ٿو نه؟ ها سڀ سمجهان ٿو سڀ سمجهان ٿو پر ڏس نه ڪروڙن جو ڪيس آ نه چانهه آ نه پاڻي آ نه سگريٽ آ نه ٻيڙي آ. او صاحب هي ڪهڙو خسر پسر لاٿو آ. اوڏي هل لالي جو هانء ٿو ڦاٽي هلي آ. اڙي لالا توکي شرم نٿو اچي؟ تو ڇا چيو ته عورت ٿي ڪري سيٺياڻي تو ۾ هٿ وڌا؟ اوه توبه توبه الله جي قسم مان وڏي وڏي قسم کڻڻ لاء تيار آهيان. خبردار خبردار جو ڪوڙو قسم کڻندين. اڙي سيٺياڻي هن ڳوٺ ۾ شريف کان شريف عورت آ ۽ ولو وياجي او مطلب ته ولو وياج ۽ وياجن تي لعنت ڪندو آ. هن جي زبان تي سدائين هڪڙي ڳالهه هوندي آ ته وياجي ڪميڻا آهن، وياجي ذليل آهن، وياجي لوفر آهن. صاحب نالي واري مصري تي اچو ٿا، اهي ٿلهه ۽ اهي الائي ڇا ڇا پيا ٿا چئو. نالي واري مصرع تي مون کي خبر آهي ولو توکي تڪليف ٿيندي هوندي. نالي واري مصرع اها آهي ته لالا تون ڪوڙو آهين، تون فراڊ آهين، تو سيٺياڻي تي غلط بهتان هنيو آهي. ان الزام ۾ اسان توکي نسوار سميت گرفتار ٿا ڪيون. ها صاحب مان سڀ سمجهان ٿي تو چينل ڇو مٽائي آهي. سمجهي ٿي ته پوء هل ٿاڻي تي، باقي توکي اتي سمجهائيندي. هوء سيٺياڻي؟ ڇا جي سيٺياڻي؟ آ هروڀرو ڏوڌ ٻڌي ۽ هاڻي وري سيٺياڻي. آ صاحب گيليس، گيليس. وٺوس، وٺوس. هل، هل. ماين تي الزام. ادا، صاحب کي ڪهڙو وکڙ چاڙهي. ابتو فرياديء کي گرفتار ڪيون وٺي هليو ويو جيل جي لاء. ادي! ولوء جو صرف هڪڙو ئي وڪڙ آ. ولو ڪنهن کي وڻي نه وڻي، وچان گرهه ضرور کڻي. سيٺياڻي به سر ڏيندي پر سر ڪنهن کي نه ڏيندي. ها. ماٺ ڪري هاڻي. انهي لالي تنهنجا سڀ سر بند ڪري ڇڏيا. ٺاهيو هاڻي ٺاهيو. صبر ڪر. سر ختم ٿا ٿين جو بادشاهي آ ڪنهن جي. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. چڪڙي ڪا واٽ نٿي ملي ڪو رستو نٿو ملي. مئا مٺو انڌو ٿي ويو آهين ڇا جو توکي پنهنجي ئي ڳوٺ ۾ ڪو رستو نٿو ملي ڪا واٽ نٿي ملي. اهو رستو نه اهو رستو نه واڇر اهو رستو نه توکي پنهنجي ڪرڻ جي واٽ توسان شادي ڪرڻ جو رستو. مون کي به ائين ئي ٿو لڳي ته منهنجي ڪنهن ٻئي هنڌ شادي ٿي ويندي ۽ تون رڳو ويٺو واڏڻ چٻاڙيندين. ها چلڪڙي، جيڪڏهن تون منهنجي نه ٿيندينء نه ته مان ائين ئي ڪندس. هيء واڏڻيون، ٽٽولا، پاوا، مٽ، دلا سڀ مان کائي ويندس. ڪنهن کي سمهڻ لاء کٽ نه ملندي، ڪنهن کي ويهڻ لاء منجي نه ملندي. وار سار سڀ کائي ويندس. بندوقڙي تون ٺڪائڻا نه ڏي منهنجو هاضو ڦاٽي. ۽ ان کان پوء تون کٽولي جي واڍولي ۾ وات وجهي اهو گانو ڳائيندي. اڪيلي نه جانا همين ڇوڙ ڪر تم تمهاري سوا ڀلا ڪيسي جيئينگي اڪيلي نه جانا. گهوڙاڙي پوڙهيون فنڪاريون مري ويون، پنهنجون وٺيون ڇڏي ويون. اهو ڇا جو ڍونڍ لڪايو اٿئي ٽوپيء ۾؟ ساهه ڪڍيو ويئي. مٺل، تون به ڪا همت ڪر، ڪا ڪوشش ڪر چريا. اهي سوچ وارا بٽڻ رڳو مان کوليا ڇا؟ تون ڪهڙي مرض جي دوا آهين؟ تون به ڪجهه سوچ نه، دماغ کي زور ڏي ٿورو. ها ٺيڪ آ، ٺيڪ آ، دڙڪا نه ڏي. سوچان ٿي سوچان. پر مٺل، جڏهن به مان دماغ تي زور ڏيندي آهيان نه، پوء هي ڏس، ڪيئن جوئان نڪرنديون آهن. ڀلا اچ جوئان ته ڏس. ڇا مان ڀولي جو پٽ آهيان ڇا؟ ويهه ويهه سوچ. ٺيڪ آ ٺيڪ آ سوچان ٿي. ڪجهه ڪونه ورندئي ڪلوء جي گهران ڪجهه ڪونه ورندئي. اهي سرڻ وارا لامارا هڻ ڇڏي ڏي. چري ڪلو جواري آ ۽ ڪلو جڏهن وڏو داء کٽيندو نه ته مان سريلي کي ٻول ٻچن ڏئي ۽ پوء حرام جا پيسا حرام ۾ ڪري ايندس جيئن اڳ ۾ ڪيو اٿم. ڀل اٿئي ڀل اٿئي اڳ ئي سينڊل جي کڙيء سان نڪ ئي چٻو لڳو پيو اٿئي ۽ جيڪو رهيل کيل اٿئي اهو به نه ڪپرائي اچين. ڇو جو موچڙن جي پرواهه ناهي سگهڙ، پيسو کپي پيسو. مئا جيڪڏهن نڪ نه هوندئي ته سينگهه وات مان ڪڍندين ڇا؟ ۽ بي نڪو ٿي گهمندين ته ماڻهو ڇا چوندئي؟ سگهڙ ٻوٿ ڀلو نه هجي نه، ماڻهو ڳالهه ته چڱي ڪري. الله نه ڪري جو مان بي نڪو ٿيان. جي بي نڪو ٿيس به سهي نه ته اڌ نڪ وارو ڪپرائي تي ٽوڪرا ڇڏيندس. ڇو جو موٽڻ جي پرواهه ناهي، پئسو کپي پئسو. تون ڪجهه به ڪر پر تنهنجو ٻوٿ سڌو ڪو نه هوندو. سدائين ٻوٿ تي بي نڪائي هوندئي، بي نڪائي. پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي، ڄڻ نم ۾ ڊٻو ٽنگيو پيو آ. تو پنهنجو ٻڌي چو آ، ڄڻ ماسي بچي ڀت تي ڇيڙو تپي ڇڏيو آ. چرچا ٿو ڪرين يا سچ ۾ ٿو چوين؟ ها مان توکي سچ ۾ ٿو چوان. جيڪڏهن سچ ۾ ٿو چوين ته ٺيڪ آ، باقي مان تو جهڙن جا ڀوڳ برداشت ناهيان ڪندي، يهودين جا خدا. ڪي کڻي ٿا وڃن، ڪي وري ڇڏائي ٿا اچن، جيڪي ڇڏائي ٿا اچن، اهي وري هيرا ٿي ٿا وڃن، اڃا به ڌنو ڌوٻي نه هڻي گوبي. هاڻ تون ٻڌاء. مون کي ته حيرت آ جي موالي انهي مشڪرين جي ڳوٺ جو هيرو ٿيندو ته پوء اهو ڊرامو هلندو. او صاحب! ڪير کڻي ٿا وڃن، ڪير ڇڏائي ٿا وڃن، مسئلو توسان ڪهڙو آ؟ انهي تو واري يار موالي جي ته ڳالهه ڪيان ٿو، جڏهن کان اهو پاولي کي ڇڏائي آيو آ نه، گهوٻاٽي سان ڪاوڙيو پيو آ. مڙس ٿو چوي ته شادي ڪندس، پاولي سان ڪندس. ۽ لالو تون ڇا ٿو چوين؟ مان ڇا چوان سيٺ صاحب، پاولي ڪا منهنجي ڌيء آ ڇا؟ هن جو پيء جيئرو جاڳندو ويٺو آ، ايڏا سارا شهپر اٿس، ماڻهو ڏسي ٿو ساهه ٿو منهنجي، انهي کان پڇن نه، اهو پاڻ فيصلو ڪجو. الائي ڇا ٿيندو لالو، مان ته حيرت ۾ آهيان ته وري الائي جهيڙا ٿيندا الائي ڇا؟ سيٺ صاحب توهان ته مشڪرن جي ڳوٺ جا وڏا مشڪر آهيو، اهو منهنجو مطلب آهي ته توهان هنن جا وڏا آهيو، معتبر آهيو، توهان انهي مسئلي ۾ هٿ وجهندؤ نه، ٿي سگهي ٿو مسئلو حل ٿي وڃي. الائي لالو اهو ته تون ٿو چوين نه، باقي مون ته جڏهن به ڪنهن اهڙي مسئلي ۾ هٿ وڌو آهي نه، اهو ڊگهو ٿي ويو آهي. ڊگهو ٿيندو آهي رٻڙ آهي ڇا؟ ڇڪيندو ڊگهو. ايڪسڪيوز مي مسٽر مان توهان کي پئي سڏيان. هي توهان مون کي سڏيو؟ جي جي توهان جو ئي نالو گڙٻڙ گهوٽالو آهي نه؟ نه نه گهوٽالو نه گهوٽالو نه گهوٻاٽو ڀلا توهان مون کي ڪيئن سڃاتو؟ مان توهان جي حسن جي شيتڻ آهيان منهنجو مطلب شيتائڻ آهيان مان توهان جي چال چلت تي به شڪ ٿي ڪرين ڇا؟ نه نه منهنجو مطلب مان فدا آهيان. ايتري مهرباني ڇو آ ڀلا مان اهو پڇي سگهان ٿو؟ ڇا آهي جو ڪجهه ڏينهن کان وٺي توهان جي تاڙ ۾ هيس. ها تاڙ ۾؟ مطلب ته پويان لڳل هيس ڇو جو توهان جا منهن مهانڊا قد ڪاٺ سيم منهنجي مرحوم مڙس جهڙو آهي. جيڪو شادي واري رات ئي فوت ٿي ويو ۽ مون کي ڪنواري بيواهه ڪري ڇڏيائين. ڀلا انهي ۾ نڀاڳي تون هئين يا هو هو؟ مان ان وچ ۾ ڇا ٿو ڪري سگهان؟ منهنجو مطلب آهي ته مون يتيم ۽ بيواهه جو سهارو ٿيندؤ. ڇا توهان مون کي پنهنجي وني ڪري ونهه وجهي ۽ منهنجو مطلب آهي مون سان شادي ڪندؤ؟ شادي؟ آهستي مئا آهستي ڪٿي اٽيڪ نه پئجي وڃي. ماڻهو مون کي نڀاڳي سمجهي منهنجي کڙيء کي ڏنڀر ڏين. محترمه، ڀلا سوچڻ لاء ڪجهه وقت ڏيندينء؟ ڇو ته هن شهزادي جون راهون ڪيتريون ئي ڏسي رهيون آهن. الله! مطلب ته چانس گهٽ آ. مان خودڪشي ڪندس. ڪتي ۾ وات وجهي پاڻ ماريندس. تڪڙ نه ڪر، تڪڙ نه ڪر، ٻن ڏينهن جي مهلت ته ڏي. تون منهنجي اک ۾ آن سهڻا، اک ۾. پر ڳالهه ٻڌ، صرف ٻه ڏينهن، جيڪڏهن ٽيون ڏينهن ٿيو ته منهنجو لاش ملندي، لاش. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اڄ خرچ پاڻي موالي مان ڪڍي تاريخ رقم ڪندس ته جيڪو ٻين کان خرچ وٺندو آ ڏتل انهي کي به ڏنگيندو ڇو ته موچڙن جي پرواهه نه آهي پئسو کپي پئسو. السلام عليڪم موالي کمن خان کنڀڙاتي جاني مالي جذباتي تنهنجي نڙي منهنجي ڪاتي. ڏتا اٽيڪ نه ڪر ذاتي ڇو ٿئي ڙي منهنجي مئخاني تي ڪتي واري لوهه پاتي. تنها آهيون اڪيلا آهيون ماڻهو کي اندران کائي کائي کوکلو ڪري ڇڏيندو. تون وڃين ٿو روڊ تي مئل جانور وانگر سڄندو. پتو اٿئي يا نه؟ ڏتو به تون بي پتو به تون. مون وٽ هزار پاور واري بلب وارو پتو آ. تڏهن ته پيء کي به ڇڏي گهر گهاٽ ڇڏي اچي ميخانو آباد ڪيو اٿم. پر ٻڌي ڇڏ مان مرندو مري ويندس، تو جهڙي دهل جو ڪڏهن ٿورو نه کڻندس. وتي ٿو ڀان ڀان ڪندو. مان وري ڪهڙو توکي پرڻائڻ آيو آهيان. خبردار! خبردار جو مون کي پنهنجي ڏک جا اهي داستان ٻڌايا اٿئي، مان ڪونه ٻڌندس. هل هل، چريو سمجهيو اٿئي ڇا، ڊيزل وارا ڊرم. توکي مان ڇو ٻڌايان اهڙيون ڳالهيون، جيڪي مان دل ۾ لڪائي رکندو هان. ها، اها ڳالهه هاڻي توسان ڪيان سڀاڻي دنيا کي ٻڌائين ته مان ڪلو واري ڇوڪري پاولي لالوء واري ڇاليء سان نينهن جو ناتو لاتو آ، ان سان شادي ڪرڻ ٿو چاهيان، ان جي ڪري بابي سان ڪاوڙجي هتي اچي ويٺو آهيان. ها ها اها حقيقت آهي، تو مون کي ڪجهه به نه ٻڌايو. ها سائين ڳالهه لڪائڻ جو ماهر آهين ۽ پاولي توکي ملندي پر مان توکي ڇو ٻڌايان، مان هلان ٿو. هلان ٿو؟ چريو آهين ڇا؟ بس ڪري ويهه. چرچ چوري چريو ڪري هاڻي وري معتبر هلي ٿو. هيڏي ڏتا قسم ٿي پنهنجي پوري آڪهه جو مون کي سچي سچي ٻڌاء ته ڇا ٿو وهي واپري ملڪ ۾. پاولي جي پيء ڪلو مون کي پاولي جو رشتو جوڙڻ لاء هٿ پير جوڙيا اٿئي. ڪلوء جا ڪلواڙا ڦري ويا آهن ڇا جو پنهنجي گلن جهڙي سهڻي سيبتي ڇوڪري هڪڙي پاروٿي ٻوٿ واري اڳ ۾ ئي پرڻيل مڇالي کي ڏيندو؟ پاروٿي منهن وارو؟ مالي ڪنهن جي ڳالهه ٿو ڪرين؟ پاروٿي منهن وارو هڪڙو ته اسان جي ڳوٺ ۾ آهي. ڏتل! هن لوسي جي مون ڳالهه ڪئي؟ ها پر ڏتل ته مان هان. موالي موڳو ڪري ڇڏتي. بابا مان ڪيڏي مهل چيو ته مون سان ٿو پرڻائيس. اصل ۾ ڇا آهي بابلي جو ڪنهن سٺي جڳهه تي رشتو ڪرڻ جي لاء ڪلوء مون کي چيو آهي. پر تنهنجي تات ڏسي سوچان ٿو ته ڪهڙو ماڻهو ڳوليان. تون ڇوڪري لاء صفا ڀلو آهين پر منهنجي لاء صفا ڍلو آهين. ڍلو؟ اهو وري ڪيئن ڏتل؟ اهو ڍلو ان جي ڪري جو منهنجي روزي آهي سڱ کپائڻ ۾، جو توکان ته ٽڪو به ڪونه ملندو. ڏتل، مان پاوليء جي ڪري بابو کپائڻ لاء به تيار آهيان. ان ڪٻاڙ جو ملندو ڇا؟ اهو ٽين دٻو کپائي تون سون وٺڻ ٿو چاهين؟ اهو ڪم سائين ناممڪن آهي. ڏتل، تون پنهنجي وات سان چئو، من زبان سان چئي ته ڏس نه، مان ڏينهن رات هڪ ڪري، ڪٿان به هٿ ڪري، تنهنجي منهن ۾ ٺڪا ڪرائيندس، ڀلي ٻوٿ چٻو ٿي پوئي. هاڻي ڳالهه ٻڌ، ان پري جو رشتو نه ڪنهن ٻي جاء تي ڪرايان ها ته پوء؟ بريڪ تي پير رک ڏتل، بريڪ تي پير رک. هاڻي مان وري پريء سان شادي ڪندس. انسان مري ويا آهن، هاڻي وري گڏهه سان شادي ڪندس. عقل ڪر عقل، اها پري هاڻي رهي به ناهي اسان جي ڳوٺ ۾. موالي سوئي موالي، مان گڏهه جي ڳالهه ڪونه ٿو ڪيان، مان پاولي کي پيار ۾ پري چوندو آهيان. اٺ پاوليء کي پيار ۾ پري چوندو آهي. اهو پيار وڃي پنهنجي سگهڙ لاء لڪائي رک، اسان جي سامان ۾ اکيون نه وجهه. بابا تون اسان جي ٻولي سمجهي نه سگهندين. هاڻي توکي مان سڌي طريقي سان ٿو سمجهايان. جيڪڏهن پاولي جو رشتو مان ڪٿي به ڪرايان ته 5 لک سڱ جا ۽ 50,000 منهنجي خرچي ٺهندي. هاڻي تون ٻڌاء ياري دوستي ۾ تون مون کي گهڻا ڏئي ٿو سگهين؟ ترس ترس. بس پيار پکي بڻجي اڏامي ويو. نه نه تڪڙ ڇا لاء ٿو ڪرين؟ مڙئي پٽ ست ڪيان ٿو. بابي گهوٻاٽي کي به ڏيان ٿو ڏارو. مڙئي هلائي ڇلائي اندازي مطابق لک روپيا سڱ لاء ٿو هٿ ڪيان ۽ 50,000 تنهنجي لاء ڪافي ٿئي. پر ٿي خامخواه منهنجو ٽائيم ضايع ڪري ڇڏي. اڙي ٻڌ ته نه، ٻڌ منهنجي ڳالهه سمجهين ڪجهه ڪونه ٿو، بس ائين هروڀرو هوا ۾ به ٿو تير هلائين. ڀلا سڱ لاء 2 لک ۽ تنهنجي لاء 10,000، هاڻي ته صحيح آهي نه؟ باقي باقي ٻيلي منهنجا هٿ اٿئي، مان پاوليء کان سوا پيالو ڪري ويندس، ٻيلي مهرباني مون تي ڪر، هرو ڀرو هڪڙو مولائي ملڪ مان کوٽائي وجهندي. هلو ڏسون ٿا، ڪوشش ڪيان ٿو متان تو وارو ڪم ٺپجي وڃي. ائين جوان جا پٽ، ائين ڪي ثواب ڪمايو، سڄي زندگي گناهه ڪيا اٿو، ماڻهن کي ڦريو لٽيو اٿو ته متان به منهنجي دعا سان تنهنجا گناهه ثواب ۾ تبديل ٿي وڃن. ائين ڪر جوان، مان تنهنجي لاء دعا ٿو ڪريان. الله سائين، او الله سائين، او هيٺ هيٺ ئي اهو. الله سائين بس ڪريس، غريب ٿي جهڙو به ٿئي. مواليء جي لاء ڪم سان نڪتو آ، قبول ڪجانس. بيجانء، آمين. تون رهيل هين. ولد چاچو محمد يامين. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.